السلام عليكم. Now we are going to discuss biology and physiology of laboratory rat and mouse, part 3. As regarding the eye laws, by the end of this lesson, we should be able to, number 1, differentiate between inbred and outbred rat strains. To recognize the advantages and disadvantages of inbred strain. Also to recognize the advantages and disadvantages of outbred strain. Number 4, to identify the anatomy of salivary glands, respiratory system, liver, stomach, GIT, adrenal glands, female and male reproductive system using necropsy photos. This table summarizes common inbred rat strains as a strain name and the research use. You can notice here the some uses in rat strains like bio-breeding Worcester used in type 1 diabetes mellitus studies. Also, brown Norway in myeloid leukemia, and so here spontaneous hypertensive rats. This is a strain and used in research about hypertension and myocardial infarction. Zucker OPs or fatty rats used in obesity studies and type 2 diabetes or insulin resistance studies. What is the meaning of inbred strain? And what is the difference between inbred and outbred? Inbred strain defined as a product of over 20 generations of brother-sister matings, which results in individuals or rats that are 98% identical in their genes. يعني أنا عملت تزاوج ما بين البرادر والسيستر لعشرين جنريشن لحد ما وصلت لل 98% identical genetically. دي الانبريد كأني بجيب copy paste. الأكتر من كده إن ممكن after 40 generations of inbreeding we can get 99.5% similar genes. هنا كأنها بالظبط clones أو كأني copy paste. في هنا طبعا advantage وفي disadvantages. الadvantages of inbred strain إنها genetically stable over a long period of time. فأنا ببقى ضامن إن نفس الإفكتس هي هي لو الإكسبيرمنت عدتها بتديني نفس النتائج. وإن أنا بشتغل على جينز معينة. ولكن طبعًا ده بيديبند على النيتشر أوف ذا إكسبيرمنتس. ولذلك الديس أدفانتج الأولى للإنبريد سترين إن أنا لازم يبقى فيه كونتينوس مونيتورينج أوف جينيتيك ستابيليتي. لأن ممكن يختلف لو الإكسبيرمنت حصل فيها مشكلة اللي هي أو البريدنج حصل فيها مشكلة، فأنا لازم طول الوقت أعمل جينيتك ستابيليتي، أعمل لها ديتكشن أو مونيتورينج. الديس أدفانتج التاني إن الإنبريد سترين بيريبريزنت نارو سيلكشن أوف جينز، which is wide and functionally variation in the wild population. يعني احنا كأننا في الاكسبيرمنت اللي بنستخدم فيها الانبريد سترين انا بركز على جينز معينة او كرايتيريا معينة من البوبوليشن اللي ليها جينيتك كرايتيريا، في حين ان الجنرال بوبوليشن بيبقى فيها كذا فاريشن في جينز او كذا فانكشنال فاريشنز وجينيتك فاريشنز، فانا كده مش يعني بيبقى في سيميلاريتي بينها وبين الجنرال بوبوليشن. ولذلك it is needed to study two or more inbred strains لو احنا بنستدي toxicity studies و extrapolated على human population. يعني لو انا بعمل toxicity studies وعايز اطبقها على في الراتس اللي هو الانبريد رات وعايز اطبقها على الهيومن، يبقى في الحالة دي لازم استخدم at least two or more inbred strains. ودي الميزة بتاعت الاوتبريد ان بيديني هنا جينيتك ايه؟ جينيتك فاريابيليتي فاريشن اوسع، وديت بتبقى قريبة من البوبوليشن الحقيقية.
فالاوتبريت هنا في جينيتيكالي هيتروجينس اند اوفن produced by breeding system that minimize the inbreeding. يعني بعمل random pairing، يا اما استخدم random tables او استخدم بالكمبيوتر، المهم ان انا بعمل randomization عشان ما اجيبش brother وsister مع بعض على قد ما اقدر، بحيث ان انا هنا بعمل بنتج genetic variability. طبعا هنا برضو هيبقى فيها advantage ان هي بتبقى more or less بتبقى اقرب من الاكتوال او الريال population، ولكن عشان فيها genetic variability، ولكن each breeding colony may be different due to genetic drift. فممكن مثلا الاقي ويستر او سبريك دولي راتس من one breeder may be genotypically and phenotypically different from that obtained from different source. يعني ممكن الويستر رات بتاع بريدر معين يبقى مختلف عن سورس تاني، فهنا او ويستر راتس ويستر او سبريك دول يبقوا مختلفين. الاختلاف ده ممكن يسبب لي انا ممكن يكونوا مختلفين نيورو اناتوميكالي، نيورو اناتومي او البيهيفيرال او الفارماكولوجي، ريبورتد ان هما ممكن يكونوا مختلفين لو البريدر مختلف. يعني لو انا عامله تجربه على سبريك دولي من سورس معين، لو هو مش ان بريد، لو كان اوت بريد، يبقى ممكن لما اجي اعيد نفس التجربه وجبت من بريدر تاني او من سورس تاني الاقي النتائج ممكن تكون فيها اختلاف شويه، نتيجة إن في اختلاف في الجينز. فالاختلافات الجينز دي بتنطبع على نيورو الاناتومي والبيهيفرال والفارماكولوجي اللي هي الفارماكولوجيكال effects. This table summarizes the difference between the inbred strain and the outbred strain as regard the definition, advantage and disadvantage. أولا، what is inbred strain؟ The product of more than 20 generations of brother-sister mating. وبالتالي بينتج عنها individuals genetically identical to each other حوالي 98% من الجينز the same. فهنا في advantage ان ال genetically stable بيفضل genetically stable فترة طويلة، كأني بعمل copy paste نفس الانيمالز بعدها. وبالتالي لو انا عملت تجربة في مجموعة منهم وعدتها تاني في مجموعة اخرى هتديني the same results. طب دي advantage احيانا، بس برضو disadvantage. ايه disadvantage بقى بتاعت ال inbred strain؟ اولا انها بتحتاج genetic stability monitoring مستمرة، ان انا ابقى متأكدة ان بعمل brother sister mating وان ال genetically stable ما حصلش تغيير في الجينز. number two، إنها بتبريزنت a very narrow genetic selection، وده مش الحقيقة. It is not a real. الـ population في الـ real life بتبقى genetically different from each other، فإذا هي بتبريزنت narrow genetic selection. الحاجة التالتة وده الناتج بقى، لو أنا هشتغل على toxicity studies وعايزاها تبقى extrapolated للـ human population، لازم أشتغل at least على two inbred strains، ما ينفعش one، لأن one ده بيبريزنت certain genes وده not real. لكن ال outbred strain ال advantage بتاعته إنه doesn't require constant monitoring، ده مش محتاج إن أنا أعمل genetic stability ولا أتأكد منه. وال advantage التانية بتاعته إنه بما إن هو genetically heterogeneous، دي ميزة وعيب. ميزة ان انا ببريزنت الريال انديفيدوال جينيتيك فاريشنز في الواقع، لكن عيبها ايه بقى؟ هي دي بقى ديس ادفانتج، اني لو انا عملت تجربة في ويستر راتس او سبريك دولي رات من سيرتن بريدر، يعني جبته من مكان معين مثلا من المصل واللقاح، هيبقى جينو تيبيكالي وفينو تيبيكالي مختلف لو انا جبته من مكان تاني. يعني لو جبته مثلا من المركز القومي للبحوث هيبقى مختلف عن اللي جاي من المصل واللقاح. لو انا غيرت المكان، غيرت البريدر او السورس، ممكن يديني different results. فهنا بحتاج في كل مرة طبعا ان انا ابقى ممكن اعمل مثلا pilot study في الاول عشان اتأكد ان الدوزز هي نفس الدوزز وهكذا، فهنا ممكن تدي نتائج مختلفة. لكن هي بتبريزنت دي الميزه بتاعتها الانديفيدوال جينيتيك فاريشن في الريال لايف. ده الفرق بين الانبريد والاوتبريد سترين. نيكروباسي، ذيس نيكروباسي فوتوز
adopted or taken from Douglas Hospital Facility Animal Health Technicians. Very beneficial. This is salivary glands. لأي حد عايز يشتغل على salivary glands. الأناتومي بتاعها sublingual و submandibular والباروتيد. This is the trachea and the sinus gland, lungs and heart. This is the anatomy بتاعهم. الليفر بالديفرنت لوبس. This is the stomach of the rat, which is divided into glandular and non-glandular. Non-glandular اللي هو الأبر بارت أو اللي هو بنسميه cardiac stomach. و الجلاندولار بارت ده هو most of digestion occur in this glandular part. وفي بينهم limiting line. عند اللاين ده هنلاقي الأسوفيجس أهو، ده الأسوفيجس بيطلع وآدي الديودينم. والصورة اللي تحت ديت لما فتحنا الاستومك، آدي ده اللور بارت ده اللي هو الجلاندولار بارت، والأبر بارت اللي احنا شايفينه اللي هو النون جلاندولار بارت أو الكاردياك استومك. This is the cecum, mesenteric lymph nodes, colon and rectum. This is the anatomy. This is the adrenal gland. Can be found within the adipose tissue above the kidney. فبي كيرفول during dissection of the kidney. لأن above the kidney في الأديبوس تيشو هتلاقيها embedded فيها. في بعض التجارب أو الريسيرش بنحتاج ان احنا نعمل نوزن، نعمل ايزوليشن للادرينال جلاند ونوزنها، لان الادرينال جلاند ويت لما بتزيد في ده بيرفلكت ان في ادرينال هايبر اكتيفيتي، وده بيحصل طبعا في الدبريشن لما بيكون في هايبوثالاميك بيتيوتري ادرينال اكس هايبر اكتيفيتي، بيزيد فيها الكورتيكوستيرويدز او الكورتيزول، وبيزيد فيها بنقيس السيرم كورتيزول وبنقيس الايه سيرم كورتيزول وبنقيس الادرينال جلاند ويت كمان. فدي الصورة بتوضح ازاي نعمل ايزوليشن للادرينال جلاند، وممكن طبعا نعملها نوزنها. This is the female reproductive system. اليوترس هنا مش بيبقى زي الهيومن. اليوترس هنا بيبقى فيه 2 uterine horn left to right، وبيبقى فيه black dots. لو هي pregnant هيبقى فيه black dots موجودة along the horn. طبعا احنا عارفين ان في احنا لسه قايلين من 8 ل 12 اوف سبرينجز، فممكن نلاقي الدوتس دي موجودة من 8 ل 12 دوتس بلاك، دي معناها ان هي بريجننت. والاوفرز اهي موجودة embedded في الفات attached to the uterine horn. فالناس اللي تعمل تجربة انها تعمل اوفريكتومي ازاي توصل الاوفري، هتلاقيها عند الهورن اليوتراين هورن، حواليها طبعا فات. This is the cervix و this is the vagina down. This is the male reproductive system. Seminal vesicles and prostate. This is the dorsal and ventral urinary bladder. Good luck and thank you.